بلوچی زبان نامی لفظاں کو شاعر واجہ کریم آزاد 15 جولائی 1950 ہفتہ منچتکان پنجگورہ ودی بوت آئی آرپیں پتے نام محمد عثمانت وتی بنداتی وانگو زانگے چاوتی میتگے وانگ جاہ دربرت 12ویں طبقے دربرہ پد چا بلوچستان شاہ دربرجہ شالا گریجویٹ و پدا بلوچی زبان و لفظاں کے تہا ماسٹری کورت وتی ایم فل سند چا علامہ اقبال اوپن یونیورسٹی اسلام آبادہ کے وانگو زانگے شعبہ استاد لگے تو چا ایلیمنٹری کالج پنجگورہ سینئر استاد جہتا ریٹائرڈ بوت کریم آزاد تا 36 سالت کے گن زبان و لفظاں کا ہم گرنچت عزت اکیڈمی پنجگورے بونگچ کارانی تہاؤں ہوارت و ہمی پیما ای لفظاں کی گلے اولییں مزن کارگوشادوں بتگ عزت اکیڈمی پنجگورے دیمرویوں میں پنجگورہ یک لفظاں کی چاگردی ودی کنگا آئیے مزنی دستمانت کریم آزاد اول سرا شاعری پیڑا وتی نت چس کرتگو سسا ساچ دیما آورتگنت بلے آئیے لفظاں کے ایدگا بونگا پانی سراؤں نویستگ کریم آزاد شیرانی اولی دفتر اوپار نامہ چا عزت اکیڈمی پنجگورے نیمگا 2017 چھاپو شنگ بتگ اگاں ای وانگے پربندانی سرا چارہ گو ٹپاسک بیت آئیا ای ردا دستوں کو نظم ہر دوئیں تہرانی سرا وتی نت چس کرتگو رہبند کار بستگ آئیے زبان و اسلوب تچکی و ارزانی سببا ہمک مردم آئیے گال و پربندہ پہمیت پمشکا کریم آزاد شاعری لس و لس سے تہا نامدارنت آئی وتی شیرانی تہا ابہامہ کار نوندیت بلکہ نہ آوتی گپانگو تچکو سادگیں اسلوبہ بیان کنت دانکہ ہمک وانوک آئی گپاں سیو سرپد ببیت چوشکہ ہر کار و مشکلہ منا دستو دپا کنے دوزواہا تو دشمنو بدواہ منا کنے بدنامی نام زورگو پا زر و دولتا ہرچی طرح تی دلگوشیت بستو ہما کنے کریم آزاد پا دیمروی ہاترہ مدام جہد و جکانسوری و ہمت و مردانگی گپا جنت وتی راجہ پوسگو ورنایا مدام ہمیں پنتو سکینہ دنت کے از جہد و جکانسوریو ہور وتی تہا زانتو چمپچیو رجن ودی بکنند تاکہ ہمک تہاری دیما چو کوہا مک ببند تو کسی آیانا چو دلوتو اسپیت پاسے گا مہار مکند و وتی غرض و مقصدانی ہاترہ کارمرز مکند پمشکا آگوشیت وتی محنت کٹ و برورد بور وتا دردرے تو سوالی مکن کسے چو پسے گا مہارت بکنت دماغا وتی انچو حالی مکن واجہ کریم آزاد تا 1 مارچ 2020 تائی کوڈہیں دنیا یلدا تک پاکیں خداوند خدا مرضی بہشت جاگا بدنت تو پشت پتانا صبر و ہاٹی بدنت ماں خدا مرضی بچ واجہ خدارم شوہاز مزن کارگوشاد عزت اکیڈمی پنجگور الطاف کریم و خدا نظر و آئی کلیں ایدگرانگو دل پدردی درشان کنا گمانی شریدار سجاد کوثر بلوچ